پاڪستان جي ڪامياب سفارتڪاري، آمريڪا طرفان ايران سان جنگبندي ۾ واڌ جو اعلان، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ طرفان هرمز سامونڊي لنگهه جي ناڪابندي برقرار رکڻ جو حڪم، سندس چوڻ آهي ته هو وزيراعظم شهباز شريف ۽ فيلڊ مارشل عاصم منير جي درخواست تي حملا روڪي رهيا آهن، هرمز آمريڪي جي ڪنٽرول ۾ آهي، ڪنهن جهاز کي ايراني بندرگاهه وڃڻ جي اجازت ناهي، آمريڪي فوج کي هدايت ڪئي آهي ته ايران خلاف ناڪابندي جاري رکي وڃي ۽ ٻين سمورن معاملن ۾ مڪمل طور تي تيار رهڻ جي گهرجي. پاڪستان طرفان ڳالهين جي ٻئي دور لاء سفارتي ڪوششون جاري رکڻ جو فيصلو، وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ اعليٰ سطحي اجلاس جاري، سينيئر وفاقي وزيرن ۽ اعليٰ اختيارين جي شرڪت، اجلاس ۾ ايران آمريڪا جنگ بندي کان پوء جي صورتحال تي ڳالهيون، پاڪستاني قيادت هڪ دفعو ٻيهر ايراني قيادت سان ملاقات ۽ رابطو ڪندي. سڌ سماء واري وفاقي وزير عطا تارڙ چيو آهي ته ڪو شڪ ناهي ڀارت پاڪستان اندر دهشتگردي ۾ ملوث آهي، ڀارت مودي سرڪار جي ناڪام پاليسين سبب اڪيلائي جو شڪار ٿي ويو آهي، ڀارت اندروني معاملن کي پرڏيهي ۾ ۽ پرڏيهي معاملن کي پنهنجو قرار ڏئي رهيو آهي، پهلگام وار ڀارت جو آخري فالس فليگ آپريشن آهي، ڀارت کي ڪنهن به قسم جي اڳرائي جو منهن ٽوڙ جواب ڏنو ويندو، پاڪستان عالمي امن جو مشن کڻي اڳتي وڌي رهيو آهي. سنڌڙي ۾ ميڊيڪل جي شاگردياڻي فهميده لقا جي خون سان انصاف لاء وارثن جي احتجاجي ريلي، وارثن جو چوڻ آهي ته پوليس 15 ڏينهن گذرڻ باوجود مک جوابدار عبدالله کي گرفتار نه ڪري سگهي آهي، ڪيس داخل ٿيڻ کان پوء پوليس رڳو ٻن جوابدارن کي گرفتار ڪري خاموش تماشائي بڻجي وئي آهي. جهڏو ڀرسان آهوري ۾ مڙس هٿان مبينا طور گهوٽالي ڳورهاري زال قتل، جوابدار جاويد ماڇي پنهنجي گهرواري شاهده ماڇي کي قتل ڪري ڇڏيو، پوليس جو چوڻ آهي ته جوابدار کي گرفتار ڪري ورتو آهي، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. نوابشاهه ۾ پوليس جي مبينا تشدد ۾ فوت ٿيل ارشاد ارشد ڀٽي جي وارثن پاران لاش پريس ڪلب اڳيان رکي ڌرڻو ٻئي ڏينهن به جاري، اڳواڻن جو چوڻ آهي ته S H O B section ۽ Shahdadpur سميت ٻين اهلڪارن خلاف ڪيس داخل ڪيو وڃي. چمبڙ جي علائقي بشير آباد موري ڀرسان اڌڙوٽ شخص جو تشدد کان پوء بيدردي سان قتل، مڪمند جي فصل مان لاش هٿ، 50 ورهين جي محمد ايوب امداڻي جي سڃاڻپ. پير وسڻ ڀرسان کڙا مان اغوا ٿيل نينگري انيسا ڦل بازياب نه ٿي سگهي، نينگري جي والد جي فرياد تي ڇهن جوابدارن تي اغوا جو ڪيس داخل، ڪيس ۾ نامزد ٽي جوابدار لاڪ اپ حوالي، پوليس جو چوڻ آهي ته نينگري انيسا ڦل کي جلد بازياب ڪرايو ويندو. فريد آباد ۾ نينگري اجالا سولنگي جي بازيابي لاء سياسي سماجي ڌرين پاران احتجاجي مظاهرو ۽ ڌرڻو، اڳواڻن جو چوڻ آهي ته پراسرار نموني گم ٿيل نينگري جو ڪو به ڏس پتو نه پئجي سگهيو آهي، اجالا سولنگي کي جلد بازياب ڪرائي بيچيني ختم ڪئي وڃي. سرهاڙي ڀرسان پاڻي جي کوٽ خلاف آبادگارن جو احتجاجي مظاهرو ۽ ڌرڻو، اڳواڻن جو چوڻ آهي ته آبپاشي عملو بااثر آبادگارن کي پاڻي وڪرو ڪري رهيو آهي، سرهاڙي ۽ اوڄاڻو شاخ ۾ پاڻي نه پهچڻ سبب فصل سڪي سڙي تباهه ٿي رهيا آهن. نئين ديري ڀرسان اڏي وڳي نينگر فوت، انگ وڌي ٽي ٿي ويو، نئون ڳوٺ ۾ پنجن ورهين جي علي عباس سومري اڙي وڳي دم ڌڻي حوالي ڪيو، واقعي سبب علائقي ۾ سوڳ، والدين کي بيهوشي جا دورا. ۽ پاڪستان سپر ليگ اليون ۾ ٻه ميچون ٿي رهيون آهن، پهرين ميچ ۾ ڪراچي ڪنگز ۽ پشاور زلمي آمهون سامهون، ٻي ميچ ۾ حيدرآباد ڪنگز مين ۽ ملتان سلطانز وچ ۾ دنگل ٿيندو.